کڻي نيڻ خمار مان جا ڪيئون ناز نظر. کڻي نيڻ خمار مان جا ڪيئون ناز نظر. سورج شاخون جهڪيون ڪوماڻيو قمر. جهڪو ٿيو جوهر جانب جي جمال سين. مطلب جڏهن تان محبوب پنهنجون اکيون کنيون نهاريو ته سورج جون جيڪي شاخون هن اهي جهڪيون ٿي ويون ۽ قمر معنيٰ چنڊ ڪومائجي ويو ۽ جيڪي به جوهر هن دنيا جا جيڪي به جوهر هن اهي جهڪا ٿي پيا ڇا جو ڇاڪاڻ جانب جڏهن اکيون کنيون انهن جي اکين جي آڏو انهن جي اکين جي خوبصورتي جي آڏو دنيا جو سڄو حسن ڪومائجي ويو جهڪو ٿي ويو.